چاروکاں، آخرکار ما اتکیں سر بیتیں مامبر ءَ، انچو شما گندگ ءَ اے مامبر کوہ ایں، یک پکنک پوائنٹ ایں۔ و آخرکار ما اتکیں سر بیتیں ماسٹر نا مامبر ءَ۔ انچوش کہ شما گندگ ءَ ما مروچی اتکیں پیشکان ءَ، پیشکان ءَ بزاں کہ مشہور تریں و پوائنٹ تریں جاگہ گوشگ بی پیشکان مامبر، مامبر ءِ کوہ سرا ایں۔ و اے جاگہ کہ ویڈیو کلپ ءَ صالح جان شمارا پیش دارگ ایں، اے مامبر ءِ ڈک ایں۔ اے ڈک اے وجہ گوشگ بی the کوہ سستا دوئیں نیما۔ اے دیما بھی سستا، آ دیما بھی سستا، توکا اے جزیرہ آئیگ ایں۔ جزیرہ ءِ پر برزی نیمگا کہ ما رئیں، پدا اودا چاپڑا کہ استاں جزیرہ ءِ، آ چاپڑا ما شمارا پیش داریں۔ ما ہمشی اتکگیں مامبر ءِ سرا، پیشکان ءَ مامبر پکنک پوائنٹ ءِ باز زبردستیں جاگہ ءِ۔ ادا پیشکان ءِ گوادر ءِ و کش گور ءِ نزیک ءِ ہرچ مردم ادا کئیت ایں پکنک منائینگ ءَ۔ گل ءِ چاروکاں، ادا چہ گوادر ءَ ہم سنگت اتکگاں، اے سنگت گوادر ءِ گاں پکنک ءَ اتکگاں مامبر ءَ۔ مامبر یک پکنک ءِ زبردست پوائنٹ ءِ، وشیں جاگہ ءِ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گل چاروکاں، ہر کجا شاد و گل باتے، کدی ہم وتی زندہ ہچ وڑیں گم و سکی سوری مگنداتے۔ گل چاروکاں، انچو شما گندگے مرچی ما اتکگیں مامبر ءَ۔ مامبر یک جاگہے پیشکان ءَ واقع ایں، یک کوہ اے، ہمے کوہ ءِ سرا مرچی ما اتکگیں پکنک ءَ۔ و ماسٹر اصغر صاحب مئے ہمراہ ایں۔ ماسٹر اصغر ءَ ما مامبر ءِ بارہ ءَ گیش ءَ چہ گیش جست پرس کنیں۔ ماسٹر صاحب، تو مامبر ءِ بارہ ءَ چی گوشے؟ مامبر چونیں جاگہے؟ مامبر چونا گوش کسیں جزیرہ اے۔ آپ لاپاں، چاریں نیم اشی آپ ایں۔ اے کوہ سستگیں ٹکرے چونا۔ اے یک دیما کوہ ظاہر ایں، اشی یک حصہ سستا ٹکر بیتے، آپ لاپاں ایں، اے جزیرہ چونا۔ اچھا ماسٹر صاحب، مامبر ءِ بزانت چی ایں؟ مانا مطلب؟ مامبر چونا دو مانا ایں، ما اشی باروا جست پد کتا۔ یک ایش ایں کہ مامبر عربی لفظ اے، اشی مانا ایں کہ مطلب اشکی ٹکر، اچھا۔ کسانیں ٹکر نا۔ و دومی لہتے مید ما جست پرس کتگا، گڑا اشاں ہمے گپ جتگا کہ مانتر رے چونا، اے جاگہ مانتر رے نا، اے ادارگ شتگاں پشتا زرا، گڑا ہمدا چہ مانتر رتگاں۔ نی مانتر ہمے لفظ کہ مامبر بیتا، نی تصدیق شدہ ایں گپ دنیگت نے، بلے ما ہمے وڑا اشکتا۔ اچھا ماسٹر، ادا کجے کجے مردم گیشتر پکنک ءَ کایاں؟ ادا وڑ وڑیں مردم کایاں، ادا تربت ءَ کایاں، کراچی ءَ کایاں تو اے دگہ دمگانی، علاقہانی مردم بھی کایاں پکنک ءَ، بازیں مردمے کئے ادا۔ اچھا ماسٹر، ادا انچو ما شما گندگا ایں کہ لہتے چاپڑو ہم ظاہر ایں، ما بھی یک چاپڑو ءِ سرا نشتگیں کہ مطلب پرشت و پروش ایں۔ نی تو اے بابت ءَ چی گوشے کہ مطلب ادا انچیں دگہ چاپڑو ءِ سسٹم ءَ تیار بہ بی کہ مردم ادا کایاں پکنک ءَ، آیانی واسطہ سہولت بہ بی؟ باید ہمش کہ اے کارانی سرکار بکن۔ سرکار باید کہ کسے چاپڑا بہ بندی، ادا کسے ہما سہولتاں بدا، پکنک ءِ ہما کہ سہولت است مردمانی ساہگ انت تو چاپڑا انت، اے گورنمنٹ ذمہ داری چونا۔ اچھا ماسٹر، دگہ چیزے ادا ما شما چو اتکے تے کائک سرا، ادا نی مطلب ہرچ پکنک والے کہ باید آیاں کائک و کٹی و انچیں چیزاں سرا آیگ لوٹی، مطلب دگہ سواری ادا اتک نہ کن۔ ہاؤ، نی ادا اش کہ ہمائی پجاروک ہستیں، آ وتی کائکاں زیری کہ، بلے انچیں مردم کایاں کہ آیاں پجاروک نے، نی آیاں کائک نرسی۔ باید ادا انچیں سسٹم شروع بیتیں کہ کرایہ سرا، او کرایہ سرا باید بیارتیں انت مردم پکنک والا۔ اے بھی شریں چیزے۔ باز وش، زبردست۔ گندگے عابد وتی کڑائی ءَ گوں سرچیریں کڑائی ءَ بنائینگ ءَ۔ اے مئے مامبر ءِ اولی پکنک ایں۔ گوں سنگتاں مامبر ءَ ما اولی رند ءَ اتکیں، ما باز انجوائے کنگ ءَ، باز مزہ آیگ ءَ، باز وشیں جاگہ ءَ، ہرچ نیمگ ءَ، چاریں نیمگ ءَ دریا ایں۔ گلیں چاروکاں، انچو شما کہ اشکتگ ءَ مامبر ءِ بارہ ءَ، و باز مردم ایشی چہ واقف ہیں، باز مردم ہستیں مامبر چہ واقف نہیں، بلے مامبر ہستیں گوادر اور پشکان درمیان یک کسانیں جزیرہ ہستیں۔ انچو کہ شما دگہ جزیرہ نام اشکتا، ہپتلار و دگہ سائیڈ میڈاں بھی جزیرہ ہستیں، و ای ہستیں یک کسانیں جزیرہ گوادر پشکان درمیان ہے۔ و یک کسانیں جزیرہ تقریباً ایشی چوڑائی چو دراجی ہستیں، ای بیتیں 300 فٹ بھی۔ و چو پرائی بھی تقریباً یک جاگہ 200 فٹ بھی اور دگہ جاگہ 150، 100 فٹ ہمے حسابا کسانیں جزیرہ۔ مرچی ما ایشی سرا پکنک اتکیں۔ و مامبر جزیرہ سرا کسانیں جاگہے، بلے ایشی سرا ما اتکگیں۔ مئے و خیر پہلا رندے، بلے ایشی سرا پکنک پوائنٹ والا، پکنک والا مردم انہیں سک بازیں پکنک پوائنٹ ہے۔ و باید ایشی کہ گورنمنٹ و ہما گورنمنٹ نمائندہ کہ ہستن ایشی سرا وتی توجہ ایر بکنن و ایشی ہستیں چاپڑا بھی دیاں و ایشی واسطہ کمو سہولت، کمو کار بکنن۔ منتواراں۔ مرچی اتکیں مامبر را، مامبر چو ہما پوائنٹ ہیں، ہما زبردستیں جاگہ ہیں کہ ہر کسی خواہش ہیں کہ ادا ما بیایں، چیا کہ یک جزیرہ اے آپ توکا ایں، یک قدرتی جزیرہ اے۔ و انچیں جزیرہ ہستاں کہ یک سالانی سرا، قرنانی سرا آ جزیرہ درکایاں و آ جزیرہ پدا رونتیں و گاروں باں، چشیں قصہ اوں بیتگاں گوزاں دیما۔ و ای جزیرہ انچیں جزیرہ اے، ہما قدرتی جزیرہ اے، کئیوں سال، کئیوں قرنانی جزیرہ ایں۔ و ای جزیرہ چو ایشی روگ ء، ایشی آکسیجن سسٹم چشیں حساب کتاب نے۔ گرماگ ء یک مزنیں چول ایشی دیما چہ گوزاں و زمستان ٹیم ء تو ایشی جزیرہ سرا اتک کنئے۔ گرماگ ء باز خطرناکیں، ایشی سرا تو اتک نہ کنئے۔ ای وجہ ء چی۔ ذاکر، تئی اولی رند بیتا تو منی ہیالا مامبر ء اتکے، ایشی چہ پیسر تو نہ اتکگے۔ گڑا تو ادا مامبر ء اتکے، گڑا تو ادا چی سما کنگے، ترا چون لگے مامبر وشیں نا؟ مامبر ء منی پہلا چکریں، ما ادا اتکگاں، باز وشیں جاگہے، خوبصورتیں جاگہے۔ ما ادا پکنک کنگے، انجوائے کنگے، باز زبردست جاگہے۔ ترا یاسر چون لگے مامبر؟ باز زبردستیں جاگہے، وشیں جاگہے۔ ایشی چہ پیسر تو اتکگے نا؟ من نہ اتکگاں، اولی رندے، ادا باز وشیں جاگہے، ہاں۔ زبردست۔ گلیں چاروکاں، انچوش کسان سالیں چنگیز مئے ہمراہ ایں۔ ما چنگیز ء جست کنیں مامبر ء بارہ ء، چنگیز ء چون لگے؟ چنگیز، ترا چون وش بیگے نا؟ او تو وش بیگے۔ ادا تو چی چی گندگا ئے دگہ؟ لانچ، مردم، چیز گندگا انت، ہر چیز گندگا۔ اچھا، چنگیز، تئی اولی رندے تو ادا اتکگے نا ساری اتکگے؟ دگہ رندے و نہ اتکاں، انوں کہ مرچی اتکاں۔ اچھا، مرچی تو اتکگے ہاں۔ گڑا آئندہ تو کائے ادا دگہ برے پکنکا، تئی مطلب مردم کایاں تو کائے گوں؟ او گڑا بلکہ کایاں۔ چنگیز، شما ادا چیئے سرا اتکگے؟ لانچے۔ اچھا، لانچ سرا اتکگے۔ لانچ ء کائکے؟ کائکے۔ کائکے، ہاں، لانچ و کائک چطوریں؟ لانچ چونیں، کائک چونیں، چو زانے؟ لانچ بلائی، کائک کسان نا۔ کائک کسانیں نے، ہاں۔ دگہ چک تو ادا گندگے نا، تنا تو ئے؟ دگہ گندگا نہ، ہم اکل ونا۔ ما ہمشی پکنک ہلاس کتا و ما ادے تر و تاب کتا، ہلاس کتا۔ اے سنگت نشتگ ادا، ما کائک ودارا نشتگیں، کائک کئیتیں و پدا انشاءاللہ ما درگت سلامتی۔